ڪريم صلي الله عليه وسلم جي پاڪ يار حضرت سيدنا عثمان بن عفان رضي الله تعالٰي عنه، خليفه سوم حضرت ڪامل الحياء والايمان جامع القرآن حضرت عثمان بن عفان رضي الله تعالٰي عنه کان روايت مبارڪ آهي، پاڪ عثمان سهڻي ائين بيان ڪيو، الله جي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي شريعت مطهره جو حڪم هي آ، پاڪ محبوب ڪريم عليه الصلوة والسلام جي پاڪ آئين و دستور جو حڪم هي آهي، الله جي محبوب ڪريم صلي الله عليه وسلم فرمايو، الموت ڪاس ڪل الناس شاربه، موت هڪ اهڙو پيالو آهي هر هڪ ماڻهو کي ضرور پيئڻو آ، الموت ڪاس ڪل الناس شاربه والقبر باب ڪل الناس داخله، حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه کان روايت مبارڪ آهي، الله جي محبوب ڪريم صلي الله عليه وسلم فرمايو، القبر القبر آخر منزل من منازل الدنيا، قبر دنيا جي منزلن کان آخري منزل آهي، قبر او دنيا جي تختي تي جنهن کي الله حيات عطا فرمائي بچپن جي بچپن کان جواني تائين، جواني کان اهو ٻڍڙائپ تائين، ٻڍڙائپ کان دنيا تان قفس عنصري کان دنيا تان ان جو روح پرواز ٿيڻ جي وقت تائين الله ذوالجلال جيڪي ان کي مقام عطا فرمايا، جيڪي جڳهون جايون عطا فرمايون، منزلون عطا فرمايون، هاڻي اهل ممات بڻيو آهي. حضرت عثمان غني رضي الله تعالٰي عنه کان روايت آ، مديني واري ڪريم عليه الصلوة والسلام جي ذات ممجده جي پاڪ شريعت جو حڪم آهي ته آخري منزل دنيا جي منزلن کان، دنيا جي جاين کان آخري جاء آرام گاهه قبر اهي ۽ اها قبر اهڙو مقام آهي جيڪا قبرستان ڳوٺن جي قريب، شهرن جي قريب، علائقن جي قريب پر اهل برزخ سان حيات واري اهو تعلق ۽ نسبت باقي نه رهندي آهي. اهي قبرون اسان جي سامهون آهن، اهي اهل قبور اسان جي سامهون آهن، قبرن وارا پنهنجي مقام قبور ۾ اهي اسان جي اکين جي سامهون هوندا پر انهن سان اسان جي حياتي وارو تعلق ناهي، عالم برزخ ۾ آهن. اها قبر حضور ٿا فرمائن اول منزل من منازل الاخره ۽ آخرت جي منزلن کان پهرين پهرين منزل قبر آهي. مديني واري ڪريم عليه الصلوة والسلام جي شريعت مطهره جو حڪم هي آ الموت ڪاس ڪل الناس شاربه والقبر باب ڪل الناس داخله، موت هڪ اهڙو پيالو آ جو هر هڪ ذي روح کي ضرور پيئڻو آ، قبر هڪ اهڙو در آ، قبر هڪ اهڙو مقام آ جتي هر هڪ کي ضرور پهچڻو آهي. او مسلمان ڀائرو! موت مهڻو ناهي، موت ڪا ميار ناهي، موت مؤمنن جي لاء فرحت وارو ڏهاڙو هوندو آ. مديني واري ڪريم عليه الصلوة والسلام جي يار وفادار حضرت انس رضي الله تعالٰي عنه کان روايت آ، جيڪي ٻڌڻ چاهيو ٿا هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري حيدري مرشد حسين زنده باد. حضرت انس رضي الله تعالٰي عنه فرمائن ٿا. موت مومن جي لاء تحفو آ، الموت تحفة المومن، موت مومن جي لاء تحفو آ، حضرت عائشه صديقه رضي الله تعالٰي عنها حضرت ابوبڪر صديق جي نياڻي آهي، حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه صديق اڪبر، يار غار مصطفيٰ، صاحب مزار مصطفيٰ، افضل البشر بعد الانبياء بالتحقيق، سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جيڪي پاڪ نبي جي يار سهڻي ابوبڪر صديق کي مڃيندا هئا هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه سهڻا ڪريم عليه الصلوة والسلام ٿا فرمائن جيڪڏهن دنيا تي مان مصطفيٰ پنهنجو ڪنهن کي دوست بڻايا ته ابوبڪر صديق مان پاڪ نبي جو خليل آهي. الله جي محبوب ڪريم عليه الصلوة والسلام جي ذات ممجده جنهن پاڪ يار جو انتخاب فرمايو اهو سهڻو ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه حضرت سهڻو ابوبڪر صديق پاڪ صديق اڪبر جي نياڻي آهي. الصديقة بنت الصديق الحبيبة حبيب الله رسول الله صلي الله عليه وسلم جي محبوبه زوجه محترمه ام المومنين سيده عائشه صديقه رضي الله تعالٰي عنها ٿي فرمائي، رسول الله جي شريعت مطهره جو حڪم هي آهي، الموت غنيمة المومن، موت مومن جي لاء غنيمت هوندي آهي، موت الله جي طرف کان تحفو آهي، مومن جي لاء موت قرار آ، راحت هي، اطمينان آ، سڪون آ، الموت جسر يصل الحبيب الي الحبيب، موت هڪ اهڙي پل آ جيڪا محب کي محبوب سان ملاقات ٿي ڪرائي ۽ منهنجو پير ڪامل غوث الزمان سهڻو سردار قمبر وارا سائين فرمائيندا هئا، او فقيرا! موت ته مردودن جي لاء آ، موت عاشقن جي لاء مصطفيٰ جو ديدار آهي. سبحان الله بيشڪ بيشڪ. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. اڃا ڏاڍيان بلند آواز سان چئو سبحان الله. حضرت سفيان ثوري ٿا فرمائن، موت عابد جي لاء راحت آ، عبادت گذار جي لاء موت راحت آ، موت قرار آ، موت تڪليف وارو ناهي. شاهه سهڻي ڪريم عليه الصلوة والسلام جي ذات ممجده اعلان فرمايو، الله جي محبوب ڪريم عليه الصلوة والسلام جي ذات ممجده اعلان فرمايو، رب جي ذات بابرڪات ملائڪ مقرب موت جي فرشتي کي حڪم فرمائيندو آهي، پاڪ رب جي ذات بابرڪات جي حڪم سان ملائڪ مقرب جيڪو موت جو فرشتو آ مؤڪل موت جي مٿان الله ذوالجلال ان کي اعلان ٿو فرمائي، بسم الله الرحمٰن الرحيم پڙهڻ وارو آ ان جي هٿ مبارڪ تي ملائڪ مقرب جي هٿ مبارڪ تي خط نور سان نوراني تحرير سان ان جي سڄي هٿ تي بسم الله الرحمٰن الرحيم لکجي ٿو اچي. هيڏي توجه ڪجو ان الله يامر ان ينظرها رب جي ذات ببرڪات اعلان فرما ان يبسطها رب جي ذات ببرڪات اعلان فرمايو ان ملائڪ مقرب کي اي سهڻا ملائڪ موت جا فرشتا هاڻي دنيا جي تختي تي جنهن عبادت گذار جي لا جنهن نيڪوڪار جي لا موت جو وقت متعين ٿيو آ موت جو وقت مقرر ٿيو آهي وڃ ان جي سامهان هي پنهنجو نوراني هٿ کول خط نور وڃي ڏيکار بسم الله الرحمٰن الرحيم ان جي هٿ مبارڪ تي لکي پئي آهي الله جو ملائڪ ان نيڪوڪار جي سامهون ايندو آهي ۽ اهو خط نور ڏيکاريندو آهي اهو جنهن جي مٿان موت جو وقت هوندو آ نيڪوڪار آ صالح آ صاحب ايمان آ ملائڪ ملائڪ مقرب جي زيارت ٿو ڪري نور واري فرشتي جي نور جي زيارت ٿو ڪري خط نور جي زيارت ٿو ڪري سهڻي ڪريم عليه الصلوة والسلام فرمايو ان جي جسم مبارڪ کان ان جي جسم کان ان جي وجود کان ان جي وجود عنصري کان هيئن روح پرواز ڪندو آهي ۽ الله جا ملائڪ جنت بري کان حرير جو ڪپڙو کڻي ايندا آهن ان جي مبارڪ روح کي جنت جي مبارڪ ڪپڙي ۾ ويڙهي وٺندا آهن ۽ هيئن محسوس ٿيندو آهي ان صاحب موت جي مٿان هو جو موت مسلط ٿيڻ وارو هوندو آهي ان کي ائين محسوس ٿيندو آهي جنت جو گل، جنت جو گلدستو، جنت جي هوا جو جهوڪو، جنت مبارڪ جي پاڪ تھذيب، جنت مبارڪ جو پاڪ خوشبو جو جهوڪو ان مؤمن صالح جي مٿان جنت بري کان ايندو آهي يا ملائڪ ڏيندو آهي گل هٿ ۾ يا ملائڪ ڏيکاريندو آهي پنهنجو هٿ يا جنت کان ايندي آهي هوا يا جنت جي ايندي آهي خوشبو ان جي جسم کان روح پرواز ڪري وٺندو آهي جنهن جو جنهن جون نظرون جنهن جو ديد ديدار رب ڪريم جي پاڪ جنت بري ڏانهن هوندو آهي. ائين نه ٻڌائيندوسانو ڏاڍيان چئو سبحان الله اڃا بلند آواز سان چئو سبحان الله. موت مومن جي لا صالح جي لا نيڪوڪار جي لا نمازي جي لا راحت آ سڪون آ قرار آ اطمينان آ مومن جي لا موت تحفو آ مومن جي لا موت غنيمت آ مومن جي لا محبوب سان ملاقات وارو ڏهاڙو آ موت ڪو المناڪ ناهي موت ڪو دردناڪ ناهي موت وحشتناڪ ناهي موت ڪو الم وارو ناهي موت ڪو درد ڏيڻ وارو ناهي موت جڏهن ايندو آ عاشق فرحت ۾ هوندو آ عاشق سڪون ۾ هوندو آ عاشق قرار ۾. مديني واري ڪريم عليه الصلوة والسلام جا عاشق موت جڏهن حضرت بلال جي لاء آيو، نبي پاڪ جو عاشق آهي حضرت سيدنا مؤذن مصطفيٰ مؤذن رسول حضرت سيدنا سهڻو بلال ڏاڍا چئو سبحان الله. سبحان الله سبحان الله. ڪهڙو ڳوٺ آهي حضرت عبدالغفور؟ ڳوٺ عبدالعليم سومرو. الله سائين سموري ڳوٺ وارن کي برڪت عطا فرمائي. محبوب جو مدينو ڪيڏو پيارو آ. ڀلا جيڪي هن سال محبوب جي مديني هلڻ چاهيو ٿا اهي ڏاڍيان چئو سبحان الله. شهر دنيا جا ٻيا به کوڙ سهڻا رب جي ذات بابرڪات تخليق آهن پر پوري ڪائنات ۾ پوري دنيا آب و گل ۾ تمام دنيا روء زمين جي شهرن ۾ جيڪو شان الله سهڻي محبوب جي قيام جي صدقي گنبد خضرا جي پاڪ مڪين گنبد خضرا جي صدقي مدينة المنوره کي الله ذوالجلال جيڪو شان عطا فرمايو رونقون عطا فرمايو هن هر عاشق جي دل جو لاڙو نبي جي پاڪ شهر مديني سان هوندو آهي. سبحان الله بيشڪ. ائين نه هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. هن سال ڀلا جيڪي مديني هلڻ چاهيو ٿا اهي ڏاڍيان چئو سبحان الله. محبوب ڪريم جي پاڪ مديني کي جيڪي پسي آيا هو اهي ڏاڍيان چئو سبحان الله. محبوب ڪريم جو مدينو جيڪي ڏسڻ چاهيو ٿا ڏاڍيان چئو سبحان الله.